الرحمن الرحیم، السلام علیکم۔ امید کرنے آں سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ اج نا خوبصورت جا ولاگ کرنے آں سٹارٹ۔ جیسے کہ موجود آں اساں اج اپنے گھر نے اندر ہی، اور صبح صبح ٹائم ہے، ہن چلساں اساں اپنے، ساڑی روٹین ہونی ہے جیڑی ڈیلی نی، او کم نی طرف، کم اپر ہی چلساں۔ باقی وی کوئی اساں کوئی شاپنگ شوپنگ ہی کرنی سی، او وی تساں دسنے آں نال نال کہ اساں اج کہہ کچھ کرنے آں۔ تے باقی تھم نیل ٹائٹل تکی سارے بھین بھرا سمجھی گئے ہوسو۔ جیڑے چینل اپر نویں اچھنے، چینل کی ضرور سبسکرائب کری کنا کرو، کیونکہ ویڈیو تکنے ہو پر کافی زیادہ بندے جیڑے چینل کی سبسکرائب کونی کرنے۔ چینل سبسکرائب کری کنا کرو، کیونکہ بلے بلے ہن سبسکرائبر اپر جان۔ تے باقی ہن چلنے آں اپنے، کرنے آں سفر نا آغاز۔ جی کدھر چائی کہاڑی؟ لکڑیاں آننے، آننے جلے ہو۔ جو کہ نہیں چھو لکڑیاں، گھر بندہ چنگا نہیں ہونا، کم کری نہ آیا، کم کرو بندہ سیٹ رہنا۔ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اے دوائی سونے کی نہیں ہے آپ؟ سانے سے دوائی تے دوائی تے۔ او کوئی پھر میں ادھر لیٹ ہویا ہاں، پار گیا ساں۔ ٹھیک ہے۔ ساڑا موٹر سائیکل بھی تیار ہے، چلنے آں، مارنے آں سیلف۔ شاپے پر آئی گئے آں اور ادھر آئی گئے نا کلیم بھائی بھی۔ تے ملنے آں جناب۔ السلام علیکم۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ خیریت ہے؟ نیندر پوری ہوئی ہے؟ پوری ہے۔ پیپر سانو۔ پیپر؟ زبردست پیپر ہویا نا۔ ہن نہ مس کرے۔ اے نہ ہن پیپر مس کرو تے پھر وہ کم ہویا۔ مس کرنے، ہن مس کرنے۔ انشاءاللہ اچھا ہوئی گیا، الحمدللہ، اگلے نی دعا کرے۔ چلو انشاءاللہ۔ دعا کیتی سی تے میرپور گئے سی، معاملہ حل۔ او ہوئی گیا سی نا معاملہ حل، ماڑیاں دعاواں نال انشاءاللہ معاملے باقیاں نے حل ہوئی جانے۔ کہ صبح تساں کی دسیا سی اساں کرساں شاپنگ، اور دن اتنے زیادہ بزی رہے ہاں کہ کچھ بھی نہیں گھنن ہویا۔ اور ویڈیو پوری تکسو تساں پتہ لگسی کہ شاپنگ کس نے واسطے کرنا ہے تے کیا سٹوری ہے، کیونکہ ویڈیو تساں سکپ کری کری تکنے ہو، پھر بعد وچ کئی بھین بھرا فون کرنے، اتھے کیا کیا ہویا سی، اتھے کیا کیا ہویا سی۔ اگر پوری ویڈیو تکن تساں ساری سٹوری نا پتہ ہونا۔ انشاءاللہ اساں آئی گئے ہیں، تکنے اس اپنے بڑے دوست۔ السلام علیکم۔ فدا بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ کیا حال ہے تاج خان؟ خیریت ہے؟ صحتاں طبیعتاں ٹھیک ہے نا؟ اور اساں اس دن پسند کیتیاں سی سن دو جیکٹاں، تے اساں ہن گھننے آں جیکٹاں انہاں کولوں، تے پھر تساں کی نال دسنے آں۔ باقی فدا بھائی کول آئے آں، اے جیکٹ گھننی سی، اس دن تکی گئے سی آں، پسند کیتی ہے، ماشاءاللہ زبردست ہے۔ اس نے بارے باسو، اس نی کوالٹی کیسی ہے؟ یہ زبردست کوالٹی ہے انشاءاللہ۔ یہ اچھا۔ تکو وول بھی لگی ہوئی، زپ ون تکو، زپاں بھی چنگی ہیں۔ اندروں تکنے کھولو ہاں سا، چیک کرنے ہیں، ماشاءاللہ زبردست، نائس ہے۔ سائز اس نے چ جانا، سارے سائز ہیں۔ ٹھیک ہے۔ چائنا سائزنگ وچ ہونی نا۔ اچھا، اچھا، ٹھیک۔ چائنا نے سائز کسے لے لارج جیباں کی بھی لگی ہیں، زپاں لگی ہیں۔ ٹھیک ہے، اے اس نے وچ، ٹھیک ہے، گڈ ہو گیا۔ اس نے لارج سائز دینا، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ یہ سمجھ کے نو لارج ہے۔ اے یاد رکھے، کپڑا خراب نہ ہوئے، یہ ڈرائی کلین ہے، نہیں تو ماڑی۔ نہیں ہے، ٹھیک ہے۔ ہالا۔ چلو۔ پچھے ایک نمبر ہے انشاءاللہ۔ چلو۔ آپ پرنٹ دیکھو، یہ ورک ہے۔ زبردست ہوئی گیا، گڈ ہوئی گیا۔ تساں کی دسنے آں، اے والا چائی گھندا، تے ایک اے والا پسند آیا، دو دو ہوئی گئے۔ ہن تنگ نہ کر۔ اے نکا جا بڑا شیطان ہے، یقین کرو، پوری دیہاڑ شرارتاں کرنا تے ہن چھپنا۔ تساں کی دسنے آں، ایک اے والا گھندا زپ والا ٹریک سوٹ، ماشاءاللہ زبردست۔ ہن کیا پتہ ساڑی پسند پسند ہونی ہے یا کیا ہونی ہے۔ نائک آلیا نا۔ ایک اے والا تے اس نال ایک ہونی۔ ایک اے والا گھندا آیا۔ دو ہوئی گئے ٹریک سوٹ اور دو کوٹ ہوئی گئے۔ باقی تکنے ہن، باقی کچھ بھیناں بھرا کمنٹ کری تے دسے کہ کیڑا نائس ہے، ٹھیک ہے۔ تے کچھ انہاں نی پسند چاہیے اساں۔ کنفرم ہوئی گیا۔ یرا ٹھیک ہے، نائس۔ یہ ارمانی۔ کیڑا؟ ارمانی نا؟ اے تے میکی نائس لگیا آ۔ چلو تکنے آں کیا ہونا آ۔ دس ہاں۔ کھولی تے دسے ہاں۔ جیڑا میں پسند کیتا۔ آہو۔ باقی بھینو تے بھراؤ سارے باسو کہ ماڑی پسند کیسی ہے۔ ٹھیک ہے، لارج سائز۔ ایک اے ہوئی گیا۔ سوٹ تے کدے چاہیے، ہن بھائی یاراں چھریاں تے ٹوکے گھنی تے آئی گئے۔ ہن بل بنان لگے صدف شاہ۔ اگے آفیشل کون لکھیا نے؟ باقی بناؤ بل پھر تک۔ ٹھیک ہے، الا اے بھی پیک کریو۔ ڈڈیال شہر نکلی آئے آں باہر، اور شاپنگ جیسے کہ تساں کی دسی ہے، ٹریک سوٹ تے گھندے چائی، اور باقی کچھ سوٹ آرڈر کیتے سن۔ جی تساں بہت بڑے فین، میں پتا۔ باقی کچھ چیزاں کیتیاں سن آرڈر، تے او وی تساں کی چیک کراساں، او شاپے پر نا۔ تے باقی ہن چلساں ادھر، کنے سن شوز۔ ماشاءاللہ تکنے۔ زبردست۔ ماشاءاللہ زبردست۔ تکنے ہوسو شوز نائس۔ اور لیڈیز بھی ہے۔ لیڈیز نا ساتھ الگ ہی کونی آلے، ساڑی لیڈیز آئی نہیں تے اساں کیا کرساں؟ اچھا۔ ماشاءاللہ جی، زبردست، نائس ورائٹی۔ Thank you so much. باقی جی بھینو تے بھراؤ، ہن کرنے آں پسند۔ آئی تھنک دو جوڑے میں اس دن پسند کری گیا ساں، پر ہن تکنے آں، انہیں کڈنے آں باہر، انہیں سائز تکنے آں، اگر ہے آ، پھر او کنے آں۔ دسنے آں، اک تے شوز اساں پسند کیتا سی، اے لا ماشاءاللہ، ریئلی نائس، زبردست ہے، نائس ہے۔ اک اے لا، اور دوسرا شوز، دوسرا کدھر ہے؟ اے لا، اک اے لا پسند کیتا سی۔ اے دوئے چاہینے نا، اور اے ذہن چ رکھے کہ انگلینڈ نا 7 سائز نے، ٹھیک ہے؟ پاکستان نا 41، 41 سائز دیو، ٹھیک ہے؟ انہاں دوواں چ کنے آں سائز، 41 سائز۔ لبھی جاسن نا؟ اچھا، thank you so much, thank you so much. آنے سائز تھے، او چلو کونی ٹینشن۔ ہن کنے آں، اے دو جوڑے کنے سن، اے وی کنے آں، ہن کرنے آں، اے ہوئی کے ڈن۔ اے بہت نہ سائیں۔ اک تے اے تک شوز تکنے سو، اے تک گیا سا کہ لبھی 7 سائز۔ اور دوسرا جیڑا اے بھائی ہے، چیک، اے وی 7 ہے۔ ٹھیک ہے جی، گڈ ہوئی گیا۔ اب ہے آخری، آخری جوڑا تمہاری قسمت میں، بس ہن ختم ہے۔ تکنے ہوسو کہ آنے ختم ہوئی گئے اتنے جلدی، حالے سردیاں ہون پیاں، اے ماڑی قسمت سی۔ تا پاپے راں آخیا، ٹھیک ہے۔ ہن دینے نا کہ پیسے پھر نکلنے۔ لیکن دے چاہیے، ہن انہاں کی دیاں نا پیسے۔ چنگے بھلے مہنگے نے، یقین کرو، اے بوٹ، پر اچھے نے، کوالٹی لے آخنے نے بھائی یار۔ اپنا بالکل جائز ریٹ لائے نے۔ انہاں آخیا، تساں نال شاہ جی زیادہ نہ لانے۔ تے باقی ہن چائی کندے، بوٹ چائی کندے۔ باقی تکنے تو شام نا ٹائم اور بازار وچ حالے بھی رش ہی رش ہے۔ چلنے آں ہن پہلے اپنی شاپ اپر، کوئی آرڈر کیتے سن سوٹ۔ جیسے کہ اپنی شاپ اپر کچھ کیتے سن سوٹ آرڈر، تے او وی آئے ن، او وی کھولنے آں، چیک کرنے آں کیڑے کیڑے سوٹ آئے ن۔ تساں کی دسنے آں، کافی زیادہ سوٹ تے آرڈر کیتے سن، پر حالے پجے می شک ہے دو ہی۔ تے ہین پتہ نہیں کھاڈی نے، چلنے آں، چیک کرنے آں۔ اج جی سوٹ تیار ہوئی گیا؟ سر، سوٹ تیار ہوئی گیا شاہ جی، اس کی درزی بہو آ رہے نا، اتنا تو ٹسل لانی ہے، سمپل نہیں۔ حاجی صاحب، ٹسل نہ کوئی لکھیا بھی کون سی، رزی سمجھایا ہوئے کون سی۔ ہے ماشاءاللہ، ایک گل بانے، سلائی زبردست کیتی۔ سلائی سارا درزی کرنا ہی چنگی ہے۔ اے صبح دتا سی سوٹ تے ایمرجنسی چاہینا سی۔ تکسو ماشاءاللہ، جیڑا ساڑا ٹیلر، اساں اپنا سپیشل ٹیلر بالے سلائی کرانے آں۔ شاہ جی، ہوئے کم کر۔ زبردست۔ اتھے استاد وقاص نہ جاؤ، اس کیا ہوئے را؟ اتھے ٹسل لائی دے۔ ٹسل لا۔ باہر سو ٹائم کون سی ایسا تاں سے ڈسٹرب بھی کیتا۔ چلو ٹھیک ہے۔ مہربانی کرو، ایسا ترے چار ٹسل لائی دی ہوئی ہے جی، خود کی پیپر بھی کیا ہے۔ او دا پیپر آ جی پیا۔ آرڈر کیتے سن کرتے، اور اے وی اے کھاڈی نے کرتے ہیں، دو کرتے اور دو ٹراؤزر اے آئی گئے۔ باقی آرڈر کیا تو کدوں پہنچی۔ باقی جس طرح دسنے آں، شاپنگ شوپنگ تے کیتی ہے، اور یقین کرو، آپے واسطے شاپنگ جیڑی کرنی سی نا، او شاپنگ حالے اتھے پینڈنگ پئی ہے۔ روز باں شاپنگ کرساں، اگلی ویڈیو دساں۔ اپنی شاپنگ بالکل حالے جیاں کری نہ سکیا، اتنا زیادہ بزی، بزی، دوڑو دوڑ بس۔ اپنی شاپنگ حالے اتھے ہی پینڈنگ ہی پئی ہے۔ اور باقی اک باجی سن، انہاں آخیا سی کہ ماڑے واسطے انگلینڈ کوئی چیزاں بھیجنیاں نا، کپڑے سن اور ٹریک سوٹ سن، اور اس طریقے نال انہاں نے کوئی شاپنگ کرنی سی، او اج کیتی ہے۔ کافی بھین بھرا سوچنے ہوسن کہ اب تک کس نی شاپنگ کیتی ہے۔ میں آخیا چلو ساریاں کے نالو نال بائی ہونا کہ کس نی شاپنگ کیتی ہے اور کیا سٹوری ہے۔ ہاں، ہن بلے بلے چلساں، شام نا ٹائم ہے، کچھ ہلکا پھلکا کھاساں پیساں۔ عتیق بھائی اور فیضان بھائی نال ہن۔ جلے اساں کچھ کھانے پینے آں اور ویڈیو نے کرساں پھر اتھے جلی تے اینڈ۔ کافی دن بعد آئی گئے آں ڈکسی چ۔ ادھر بھائی عتیق ہی ساڑے نال موجود ہن۔ کافی ٹائم ہوئی گیا سی، اساں باقی تے جانے رہے آں جگہ کھانا کھانے واسطے، تے ڈکسی کونی آئے۔ اساں آخیا اج چلنے آں ڈکسی لینے، ایک بار پھر ذائقہ لانے آں۔ اگے ایک باجی مکی فون کیتا سی تے بانے سن آخیا بھائی عتیق اس دن ویڈیو لائی سی، اس نے بانے سن کہ ذائقہ انہاں نے بالکل کونی دیا۔ میں حقیقت ہے۔ بس میں تساں آخیا تاں آیا نہیں نا، میں تاں انہاں نا بائیکاٹ کیتا کیونکہ کھانے نا نہ ٹیسٹ ہے انہاں نا۔ اچھا۔ ٹھیک ہے، میں آیا چلو ٹائم سپینڈ ہو جاسی، گپ شپ۔ میں جلے گپ شپ ہوسی نا۔ حقیقت ہے نا، تساں پتہ، اساں ہن او جڑا نیا اساں اتھے اتنے زیادہ اچھنے سے جڑا نواں نواں کھلیا سی۔ بھائی، چیز ہونی ہے دو چیزاں، پر معیار انہاں نا کوانٹٹی۔ ٹھیک ہے، کوالٹی بھی رکھنی پینی تے کوانٹٹی بھی رکھنی پینی، یہ نہ پائے جی۔ جیڑی چیز ہے نا، تکو، اگر برگر دینے یا پیزا دینے یا کوئی بھی چیز دینے، انہاں نی وہ کوالٹی نہیں رہی ہے، ٹھیک ہے۔ انہاں بس ایک تاں کیا ہے کہ اساں نا ناں چلی گیا، تے جیڑے اساں نے بھیناں بھرا اچھنے، باہروں اچھنے یا اتھاں نے، بس انہاں نے مائنڈ بیٹھا ڈکسی، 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 ٹھیک ہے، ڈکسی پر جساں۔ پر جیڑی کھانے نا معیار ہے نا، وہ زیرو ہے۔ بالکل۔ وہ اس طریقے نال نہیں ہے جس طرح ہونا چاہیے سی۔ جس طرح شروع وچ سی، شروع وچ اساں بہوں آئے اتھا، انہاں کول اچھا بڑا ٹائم اچھنے رہے، بڑے بڑے پارٹیاں کیتیاں، کھانے پینے، پر ہن وہ چیز نہیں ہے۔ چلو جی، ہن منگوا، ڈیل اچھا ہے تے پھر کچھ آخنے آں۔ چلو جی، آرڈر دیتا سی، پیزا بھی آئی گیا، ادھر چاچا بھی آئی گئے ساڑے نال۔ ہاں جی فیضان بھائی۔ جی جی بھائی۔ ہن شروع کریے، ٹیسٹ کریے۔ چاچا نے میں شامی روٹی کھادی ہے 4 بجے، میں فل ہاں۔ میں پھر بھی، پھر بھی میں میدے نی ٹیسٹ کراں، آنے سا میدہ کھائی کے کیا لا۔ فیل کری کہ اس مکا بیرے نی روٹی ہے۔ نا، اے آنے ایک ہے میدہ سا کھانے رہنے، سا اپنی لات کیا بنائی ہے۔ ساری دنیا یہ کھانی، ہن کیا کریے؟ چلو، کھانے ہیں۔ ڈرنک۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اور ٹھیک ہو؟ ادھر دیکھیے، میں کام نہیں گیا۔ اور جی کیا حال ہے؟ اور جی کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ خیریت ہے؟ اور؟